بابا سان وڙهي هاڻي اياڻو نه ٿي. منهنجو تنهنجي پيء ڏي پلاند رهيل آ، پر مان هاڻي تنهنجي پيء سان ڪونه وڙهيو آن. اوجهڙو ته ڇا پر تون به منهنجي نظر ۾ آ. اڪ جي ماکي آ جو لاهي ويندين. جيڪڏهن بابا کي ڪجهه ٿيو نه ته ان جو ذميوار تون هوندين. بس بس اصل مڙسيء جو ڪم ڪري ڏيکاريو اٿو. اڙي ان ڪمدار جي دل خوش ڪئي اٿو دل. ڪمدار جيئن نظر پئي اصل ڇرڙي رکيوسينس. ڀلا مون کي اهو ته حال احوال ڏيو. ڪنهن ڏٺو ته ڪونه؟ اهي سردار دل جا صاف ناهن هوندا. هو دل ۽ نيت جو اجرو آ. تڏهن ٿو ائين پيش اچئي. ڪڏهن به هو برو پيش ناهي آيو ۽ نه ڪي ڪڏهن به بدنيتي ظاهر ڪئي اٿس. تڏهن ته سندس قريب اچي وئي آهيان. هيڏانهن ڪاڏي وئي هئين؟ ادا سائين بورچي خاني ۾ وئي هيم نوڪرياڻي کي ڏسڻ جي لاء. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.